تربت یونیورسٹی ءِ چیر دستی ءَ پبلک لائبریری ءَ لبزانکی دیوانے برجم دارگ بوتگ۔ نودربراں وتی ٹیلنٹ دیما آورتگ ءُ استاداں گشتانک داتگ۔ دلگوش کنیں ماجد صمد ءِ اے رپورٹ ءَ۔ مراگش ءِ ارزشت ءِ باروا تربت یونیورسٹی ءِ وائس چانسلر پروفیسر ڈاکٹر عبدالرزاق صابر، اوتھل یونیورسٹی ءِ پرو وائس چانسلر گل حسن بلوچ، ادیب ءُ زانشکار یوسف عزیز گچکی ءُ تنویر ودار ءَ گوشت۔ بنیادی وڑا ادب کہ استیں زندگی آنی توکا یک مزنیں رولے پلے کاں، پرچہ کہ ادب برائے ادب کہ گوشاں یا ادب برائے زندگی، تو آئی مراد ءُ مطلب ہمیش کہ ادب بی فار لائف، پہ زندگی ءَ، لائف ءَ، سوسائٹی ءَ کہ استیں چون دیم با۔ انوں مرچی دورا کہ استیں خاص طور اگر ما لٹریری حوالہ اگر بلوچی ادب ءِ ہبرا پہ کناں تو ادا لٹریچر انچو جوانیں کریئیٹ بوگا ایں کہ آ فار لٹریچر ادب برائے ادب نہ ایں بلکہ ادب برائے زندگی ایں۔ یونیورسٹیز آنی توکا ایوکا کلاس نہ باں، ایوکا وانینگ، ٹھیک ہے، مزنیں یک رولے آئی وانینگ ایں، لیکن آئی ساتھ ساتھ مطلب اے ڈول ایونٹس دارگ کہ استیں، ہما ادارہ آرا یک جوانیں چے داں، بوسٹ داں دیمترا اور سوسائٹی ءِ توکا کہ واقعی اودا یک رول پلے بوگا ایں، ایوکا وانینگ نہ ایں، بلکہ چو بگو کہ ما ادیب ٹھائینگا آں، ما شاعر ہمدا چہ پیدا باں، ہمدا چہ دانشور پیدا باں۔ تربت یونیورسٹی ءَ یک بلاہیں کارے کتا، مرچی مراگش جم داتا۔ بنیادی ہبر ایش کہ طنز و مزاح ہما معاشرہ توکا، سوسائٹی توکا ردوم زوری کہ اودا بندش بنتیں۔ تو اگر ڈنی ملکاں بچار کہ سوویت یونین تا روسی ادب ءِ بلاہیں بہرے طنز و مزاح ءِ۔ آئی سبب اے بوتا کہ 70 سال بندش بوتا۔ مروچی ما اے پروگرام ءَ را کہ دیستوں، من چارے کہ ہما بندش ءِ سبب ءَ مئے ادب ءِ توکا طنز و مزاح ردوم زورگا ایں۔ اے ٹیلنٹ ہمکہ بازیں ادا تئی کیچ ءِ دمگ ءَ ازمگر، شاعر، ادیب، تئی استیں، اے یونیورسٹی بے کساس جوانیں مردم پیدا کنگا ایں و ازم ءَ ٹیلنٹ ءَ پالش کنگا انت۔ کہ ادبی چاگرد ءِ مستریں مطلب اش ایں کہ آ ترا کسے نہ یک جرأتے تئی تہا پیدا کن، یک ہمتے تئی تہا پیدا کن و تو ہرچ وڑیں حالتے کہ دیما بئے، تو آہرا فیس کت کنے، آہرا اٹینڈ کت کنے، آئی نیمگا اس کرنا، بغیر دگہ بیمیا، بغیر دگہ ججکیا، بغیر دگہ چیا، تو آہرا کسے نہ مقابل کت کنے۔ ادبی اے پیمیں سوسائٹیز کسے نہ، ورناہانی تہا کسے ہما کریٹیوٹی ہم جذبہ پیدا کناں، آہانی تہا یک حبے، یک واہگے پیدا بی۔ شے مول و مراد بنکی ہمے بوتگاں کہ فارمل ایجوکیشن ءِ ہمراہی ءَ لٹریری سنچ و سوچ ءِ نودربرانی توکا گیش ءَ چہ گیش دیمروی و آہانی کہ ایکسٹرا کریکولم اسکلز و آہانی زانت ہستاں، آہانا گیشتر دیما آرگ و آہانی دلبڈی کنائینگ۔ کیچ ءِ ترس و بیمیں چاگرد ءِ تہا ادا وانگ و زانگ ءِ ہوریا کند و بچکندی اے وڑیں مراگش باز ارزشت دار انت ءُ باید ہمیش انت کہ وانگجاہانی تہا اے وڑیں مراگش دیما ہم برجاہ دارگ بہ بنت تاکہ نودربرانی ٹیلنٹ آں دیما بیاں۔ عکس کش عبید رحیم ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، کیچ۔